Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh, j'espère que vous allez bien. Cette vidéo sera sur les immobilisations. غادي نخدموا l'examen de passage ديال 2017 variante 1 غنخدموا الباتيال تاعها بلا des amortissements dossier 7 des travaux de fin d'exercice. Alors هاد l'examen هذا الا ما عندكم غادي تلقاو اللين باش تيليشارجيو البي دي اف تحت في الديسكريبشن اولا دخلوا للسيت www.tsge.nl في المنيو ديال comptabilité générale. Alors نبداو بإذن الله. L'entreprise Benjeloul a été créée début de 2010 le 31/12/2013. Elle vous fournit les documents ci-dessus. Vous demandez de réaliser les travaux qui découlaient. Alors, 1. Extrait de la balance avant inventaire au 31/12/2013. هاد la balance هادي راه ديال le 31/12/2012 ماشي ديال le 31/12/2013 parce que c'est une balance avant inventaire. Numéro de compte عطينا le compte DB All Credit. موراها بانفورماسيون sur les immobilisations. Immobilisation عندنا فيها l'installation technique matériel de transport. Matériel de transport divisé sur 2 فيه voiture fake ou camion. La valeur d'origine, la date de mise en service ou l'amortissement. Le camion a été cédé le 39/2013 pour 80 000 dirhams. Sur l'écriture, 2 sessions a été passée. Travail demandé. Calculer le taux d'amortissement de l'installation technique. Déterminer la date de mise en service du camion. Calculer les dotations au amortissement de l'exercice 2013. Enregistrer ces dotations dans le journal de l'entreprise Benjeloul. Passer les écritures de régularisation relatives de la sortie d'immobilisation. l'écriture ديال sortie هي اللي دازت اما ديال لا l'écriture زعما عاديه هي اللي دازت مازال ما داروش sortie ديال الكاميون de l'actif de l'entreprise. وموراها déterminer le résultat sur la cession du camion. Alors نبداو بالسؤال الاول هو calculer le taux d'amortissement de l'installation technique. Of course غادي نخدمو بالعلاقه ديال الكيمياء d'amortissement كتساوي لنا la valeur d'origine fois le taux fois n ou la fois m sur 12. Alors غادي نحتاجو هنايا باش غادي نلقاو la date d'acquisition le taux d'amortissement ديال l'installation technique. غادي نحتاجو la valeur d'origine هي 90000 ونحتاجو la date de mise en service باش غادي نلقاو n le 1/2010. ومورا غادي نحتاجو cumul d'amortissement هو 373,500 pardon. Alors هي la formule de cumul d'amortissement هو cumul d'amortissement هي la valeur d'origine هو le taux sur 100 هي m sur 12. Alors هي ديك نخليو la valeur ديال cumul d'amortissement كيف ما هي وغادي ندوزو موراها لو طو غادي نخليوه كيف ما هو غنحتفظوا به. نشدو 30 غنضربوها في ديك 30 غادي نضربوها في 36 شهر على 12 مضروبه في 100 هي 1200. غنشدو هادي 900,000 غادي نضربوها في 36 ونقسموها على 1200 غتعطينا 27,000. الوغ لو طو كيساوي لينا 337,500 sur 27,000 غادي تعطينا لو طو هو 12,5% 2,5. الوغ الكيسيون الثانيه اش قالوا لنا فيها déterminer la date de mise en service du camion. هو قالك عطينا la valeur d'origine هي 340,000. عطينا l'amortissement sur 5 ans يعني غنشدو 100 نقسمو على 5 تعطينا 20%. وعطينا الاخر وعطينا الكيميل d'amortissement هو 316,000.
غنخدمو بلا فورمول ديال cumul d'amortissement. غادي نديرو الكيمول دامورتيسمون ديال لا فواتور زائد الكيمول دامورتيسمون ديال الكاميون هي 316,000 حيت راه ديالهم بجوج ديال الماتيريال دو ترونسبور اون جينيرال. الوغ هي ديال لا فواتور موراها غندوزو ديال الكاميون هي ان هي اللي خاصنا نلقاو 316,000 كتساوي لنا 180,000. هادشي الا دخلنا كامل في الكالكولاتريس يعطينا 180,000. الوغ هنايا غادي نشدو 430,000 غنضربوها في 20 ونقسموها على 1200 تعطينا 17,000 سور 3. هاد سور 3 علاش مكنتش نكتبها بالفيرغول باش نلقاو الشهورة اكزاكت ما نلقاوش فيهم لا فيرغول لا والو. الوغ هادشي كامل غندوزوه للجهه الاخرى وغادي ندوزو هادي هنايا. غادي نشدو 316,000 ونقسمو على 180,000 غتعطينا 136,000. غادي نقسموها على 17,000 على 3 غتعطينا 24 شهر. الوغ بلازان هي 12 ans. الوغ لا دات دو ميز اون سيرفيس هو هنايا عندنا ديال 2012 يعني 2012-2011 هي لا دات دو ميز اون سيرفيس. هنا نسيت ما كتبتهاش لا دات de mise en service de camion. Et le 1/1/2011. Alors مورا غندوزو الكيسيون الثالثة هي enregistrer les dotations dans le journal de l'entreprise mensuel. Alors قبل ما غادي نديرو l'enregistrement في الجورنال خصنا نحسبو les dotations راهم هما la valeur d'origine fois le taux. هي هنا ديال l'installation technique حنا كنا حسبنا لو taux la valeur d'origine هي 900,000 غادي نشدوها نضربوها في 12.5 غتعطينا 112,500 ديال الدرهم. هي la dotation de matériel de transport de la voiture faite هي la valeur d'origine fois le taux. la valeur d'origine هي 300,000 fois 20% غتعطينا 60,000. la dotation de matériel de transport ديال الكاميون هي la valeur d'origine fois le taux هي 340,000 fois 20% fois 9 sur 12. Voilà, sur 12, pardon la faute هذا sur 12. هاد 9 هادي شنو جبناها هي المدة اللي دوزات معنا في 2013. لاحظتوا في ليكزارسيس راها تباعت في شهر 9 يعني دوزات معنا 9 شهور دوزات معنا في 2013. داكشي باش نعطيو اننا نقسمو 9 شهور على 12 عطاتنا هي 51,000 درهم. دابا غندوزو لونغيسترومون ها هو كما كتشوفوا غنديرو لا دات هنايا 31/12/2013 غنديبيتيو دوتاسيون ديكسبلوطاسيون ديزموبيليزاسيون كوربوريل غنجمعو لا فالور غنجمعو لامورتيسمون ديال لانستالاسيون تكنيك بلس لامورتيسمون دو ماتيريال او ترونسبور غنحطوها في الديبي. موراها غنشوفو numéro de compte هو 61 موراها غنكريديتيو amortissement de l'installation technique بلا valeur ديال dotation هنا l'amortissement de matériel transport dotation ديال la voiture plus dotation ديال الكاميون غنحطو هنايا 11,000. numéro de compte ديال l'amortissement d'installation technique هو 38 l'amortissement ديال matériel transport هي 28 dotation de l'exercice de 2013 هذه هي اللي بلي. موراها غندوزو للكيسيون اللي موراها هي passer les écritures de régularisation relatives de la sortie d'immobilisation. alors غنحسبو بعدا السيسيون غنحسبو الاخر غنحسبو كل واحد نديرو السورتي ديال ليموبيليزاسيون غادي نشدو غنديرو نحسبو cumul d'amortissement la valeur d'origine fois le taux fois n هي la valeur d'origine ديالها هي 340,000 fois n فوق 33 على 12
من لا دات ديال لاكيزيسيون حتى لا دات دو سيسيون. يعني من لا دات داكيزيسيون اللي لقيناها هو لو 1/1/2011 حتى لو 39/2013 عطاتنا 33 شهر. باردون 33 شهر عطاتنا 187,000 درهم. موراها نحسبوا ال VNA. ال VNA هي لا فالور دوريجين موا كومول دامورتيسمون. لا فالور دوريجين هي 340,000 موا الكومول دامورتيسمون اللي حسبناه هو 187,000 عطاتنا لا VNA هي 153,000. غادي نجيو هنا الجورنال. هو الجورنال هو 31/12/2013. غنديرو l'amortissement de matériel de transport في الديبي وغنديبيتيو VNA des immobilisations corporelles 28/340 65/13 وغنكريديتيو ماتيريال ترونسبور 23/40. هنا غنحطو لا فالور ديال الكيمول هنا ال VNA وهنا لا سوم ديالهم بجوج. وفي ليبلي غنديرو sortie de camion de l'actif de l'entreprise. هنايا راه الكونطابل بحال دار داك دار ليكريتور نورمال اللي هو ديبيتا مثلا باش باعوها واش بنك واش اكريدي واش انكاس و كريديتا برودويتيسيون ديموبيليزاسيون. هذه هي ليكريتور اللي دار الكونطابل. ها هي اللي قالوا لنا هنايا هي لو كاميون ا ايتي سيدي. هي seule l'écriture de session a été passée. يعني l'écriture ديال régularisation ما داروه داكشي حنايا باش اضطرينا اننا نديروه. مورا غنديرو déterminer le résultat sur la session du camion. alors le résultat شنو هي لا فورمول ديالو هي le résultat égal produit de session moins le VNA. produit de session هي لا فالور باش بعناها و ال VNA هي اللي حسبناها هنايا هي 80,000 ناقص 153,000 غيخرج لنا الريزولتا سالب نيجاتيف. يعني هي ناقص 73,000. يعني شنو هي لانتربريتاسيون ديالها هي موان فالور سور لي زاموبيليزاسيون. وهكا غادي نكونوا وصلنا للنهايه ديال الفيديو. كنتمنى انه يكون عجبكم واستفدتوا منه بزاف. كنعتذر لكم بزاف على لي فوت اللي درت. الوغ الفيديو الماجي غادي يكون ان شاء الله غادي يكون على لي زوبيراسيون كورون